استاد فرید ساجد دے پتر دی شادی ہئی چک ننگر چوٹی بالا، ندی مٹھاوݨ ٹپ کنے کوہ سلیمان دے وچ۔ ماشاءاللہ چوٹی زیرین کنے چوٹی بالا تک 27، 28 کلومیٹر ہے۔ ماشاءاللہ ہݨ آباد ہے، اڄ کل کݨک کپی پئی ہے، آوݨ والا فصلاں ہݨ تیار تھیسن۔ اے سارے منظر تساں ݙیہدے پیو، اے رستے دے منظر ہن، درخت زیادہ تھیندے ویندن۔ ماشاءاللہ کاروباری طور تے زراعت علاقے دے وچ ترقی کریندی پئی ہے۔ اساں اڄ دے ایں پروگرام دے وچ ڈاکٹر ہاشم چشتی صاحب ہن، فرحت نقوی ہن، حضور بخش لانگ ہا، ڈاکٹر نادر عباس ہا، جناب زمیندار عمران خان مستوئی ہا، شجر ڈیروی ہا، عباس صادر ہا۔ ایویں سینکڑاں بندے ڈیرہ غازی خان ڈویژن دے اوندے کانڈھی ہن، جیڑھے اوندی شادی اچ ڳئے ہن، شادی سہائی نے۔ ماشاءاللہ سوہݨے سوہݨے منظر ݙیہدے ڳیوں۔ بہت خوبصورت ماحول ہا، گرمی زور دی ہئی، ٹمپریچر وی ہا۔ موٹر سائیکل دے اُتے جتھاں سوہݨے سوہݨے منظر ݙیہدے رہ ڳیوں، اتھیں کجھ تکالیف تے مسائل تے دھوڑ، دھزک، ڈسٹ الرجی، اے ساریاں چیزاں وی ہن۔ لیکن شادی اچ پہنچ کنے فرید ساجد صاحب دے نال کھڑ کنے بڑی خوشی تھئی ہے، سوہݨا ماحول تھئے۔ اللہ تعالیٰ ایں نوجوان کوں، ایں جوڑے کوں ہمیشہ آباد شاد رکھے، خوشیاں ہر کہیں کوں اللہ نصیب کرے۔ اللہ سائیں ہر کہیں دے ٻچیاں دیاں حیاتیاں دراز کرے، اللہ ہر قسم دے پریشانیاں کنے محفوظ رکھے۔ اللہم صل علی محمد و آل محمد۔